ل م ن و ح ا ژ ژ ل آ لا م آ ما ن آ نا و آ وا ح آ حا الف حمزہ ژ آ ژا ژ آ ژا ل او لو م او مو ن او نو و او وہ ہ او ہو واو حمزہ ژ او ژو ژ او ژو ل ای لی م ای می ن ای نی و ای وی ہ ای ہی حمزہ چھوڑیے ای ژ ای ژی ژ ای ژی ل اے لے م اے میں ن اے نے و اے وے ہ اے ہے حمزہ بڑھیے ژ اے ژے ژ اے ژے